ፈለማ ጂኤስኤስ ኣብዚ ናይ ዓበይቲ ምሁራት ፈላጣት ትግራይ ኣብ ልእከብሉ መድረኽ እሞ ካብ ኩልኹም ዝተሓትኩ ወድኹም ሓሳብ ከም ማቐል ዕድል ስለ ዝሃብኹምኒ ክብሪ ይስምዐኒ የቐኒየለይ። ብሄራዊ ረብሓታት ትግራይ ወይ ብሄራዊ ረብሓ ትግራይ ኣብ ምንፃር ዙርያ ሓሳበይ ከም ማቐል እየ ዕድል ተውሂቡኒ እና ፈለማ ከም መፅናዕቲ ዓይነት ገብሮ የ ደልየ ነይረ። ዳሕራይ ግን ከም ኪኖ ስፒች ክኾን ስለ ዘለዎ እሱ ድማ ስለለይፈልጦ ሲ ማለት ባለስልጣን ምኳ እንታይ ማለት ከመይ ከም ዝኮነ ዘይፈልጢ ኪኖ ስፒች ዘቅርበ ስለለይፈልጥስ ኣብ ማእኸል ድሕር ድንገርግር ኢሉ ያው ይቅር ትብሉ ኒኢኹም ማለት እየ። ከም መእተዊ ምንፃር ብሄራዊ ረብሓ እንታይ ማለት እዩ? ምንፃር ብሄራዊ ረብሓ ተጋሩ ብሄራዊ ረብሓና ምስ ካልኦት ዓድታት ወይ ምስታ ንብረላ ዓዲ ወይ ምስ ካልኦት ህዝብታት እንተስ ምስ ኤርትራ ምስ ዓባ ኢትዮጵያ ምስ ብሄር ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ለቋቂምናዮ ስለ ዝነበርና ከም ቃላት ንጥቀመሉ እምበይ ምንፃር ብሄራዊ ባህግን ረብሓን ህዝቢ ትግራይ ክሳብ ሕዚ ተወዲኡ ስ ኣብ ኣፈፃፅማ ንርከበሉ እዋን ምኾነ ነይሩ። ግን ከ ምስለይ ናትና መፃምዶ ፃሚድና ኣብ ታሪካዊ መዋጥራት ኣቲና ስለ ዝነበርና እዚ ክኾነ ይከኣለ ልብል ርእቶ ኒሄኒ። ስለዚ እዚ ካበልኩ ሓደ ብሄራዊ ረብሓ ክንፀር ዝኽእል ኣብ ጂኦፖለቲካዊ ዕሙቕ ትንተና ኣብ ወድዓውን ባዕላውን ምዘና ስግኣት ሓደጋታትን ተቓላዕነትን ብፍላይ ኣብዚ ሓደ ዓይነት ፎርሙላ ንኩለን ብሄራዊ ረብሓ ስለለየለ ሕድሕድ ህዝቢ ከም ዓቐኑ ከም ልክዑ ዝቐዶ ቐምሽ እምበይ ብናይ ካልኦት ህዝብታት መዐቀን ወይ ድሌት ዝውሰድ ስለለይኮነ ስለዚ ዋን ሳይዝ ፊት ኦል ዝበሃል ነገር ስለዘየለ ብዚ መዳይ ድማ ትርአ ተሎ ባህልኻ ታሪካዊ ኣመፃፅኻ ሕዝለለካ ውሽጣዊ ዓቕምን ድኽመትን ኣብ ግምት ዝምእታው ልበል እዩ ምስረት እዩ። ስለዚ ሞስኻሲ እንታይ ኮይንካ ኢኻ ኣብ ምንታይ ኮይንካ ኢኻ ተውግዐልና ኣለካ ተበልኩምኒ ሓደ ከም መጠን ምንፃር ከይዲ ብሄራዊ ባህጊ ትግራይ ብዙሕ ዓይነት ኣክተር ስልደል እዩ በጣም ብዙሕ ዓይነት ካብ ህዝቢ ጀሚሩ ካብ መሰረተ ህዝቢ ጀሚሩ ዓበይቲ ምሁራን ክኢላታት ዲፕሎማሰኛታት ናስነ ቁጠባ ሳይንስ ምርምር ክእለትን ፈጠራን ዓበይቲ ሰባት ትካል ሃነስቲ ወተሃደራውን ናይ ፀጥታ ኣካላት ናይዚኦም ኩሎም ሓሳባት ናብ ሓደ መውካእትኣት እዩ ድሓር ብልቕፅል ብለየቋርፅ እሞኸ ድማ ዓባያይ ናህሪ ወሳኺ ዝኾነ ፅምዶን ምይይጥን ልንፀር እዩ ልኡ ግን ኣይተዓደልና። ስለዚ ካብ ምንታይ ተልዒልካ ተበልኩምኒ ካብቲ ክሻው ከዚ ዓበይቲ ኣሕዋትና መማህራና መራሕትና ልብልዎ ብውልቀይ እውን ካብታ ንሽተለንበኳ ዝፅሓፍዋ ካብኣ ተልዒለ እየ ክብል። ስለዚ ካብታ ናይ መጀመርያ ህልዊ ባይታ ትግራይ መጀመርያ ጂኦፖለቲካዊ ኣቀማምጣ ትግራይ ታእዩ ልብል ካብ ምንፃር እየ ዝለዓል ኣነ ንታይ መበልኩ ጂኦፖለቲካዊ ኣቀማምጣ ህዝቢ ትግራይ ከዚ ብእንግሊዝኛ ታይ ይብልዎ ጂኦፖለቲካል ኢንታንግልመንት ይብልዎ ወይ ድማ ጂኦፖለቲካዊ ውስነት ይለዮ ኒኹ ትግርኛ ቃል ስለለውሓልኒ ታይል ማለት እዩ ዘይቀዳደው ጥራሕ ለይኮነስ ተጠፋፍዓይ ዝኾነ ፅምዶን ጥምረትን እናሃለወ ግን ድማ ትፅምዶኻ ተነፂልካ ለመሊኻ ከይትንፀል ሃሊ ካለ ድማ ትርጉም ዘለዎ ሓለዋት ከይህልወካ ዝገብር ፖለቲካዊ ጂኦፖለቲካዊ ኢንታንግልመንት ውሽጢ ትርከብ ትግራይ ምስ መን ምስ ኢትዮጵያ ኢትዮጵያ ባህጊ ተጋሩ ከይውለድ ብልገብር መንገዲ ኢንታንግል ገይራትናላ ከይንወፅእ ከይንህልው ድማ ትርጉም ዘለዎ ሓለዋት ከይህልወና ገይራትና ምስ ኤርትራ ብታሪካዊ መፃፅናን ብቃልስናን ምክንያት ለለማቁምና ነገራት እኒሄው ግን ዘይቀዳደው እንዲያውም ላብ ተጠፋፋኣይነት ዓበየ ኢንታንግልመንት ኣለና ምስ ኣዳም ሃራን ምስ ካልኦት ጎረባብትናን እውን ብስነ ምድራዊ ብጂኦግራፊያዊ ጥራሕ ዘይኮነስ ብካልኦት ነገራት እውን ንተኣሳሰር ኢና ግን እቲ ምልቋቆምናን ፅምዶናን ኣብ ክንዲ ናይ ሓባር ሓለዋት ልምዓት ዕብየት ነፃነት ለግፍሕ ና ትግራይ መፃውዎ ለጋድድ እዩ። ስለ ዝኾነ ኣብ ከምዚ ዓይነት ኢንታንግልመንት ወይ ድማ ጂኦፖለቲካዊ ውስነት ዘሎ ህዝቢ ሃመይሉ እዩ ብሄራዊ ረብሓኡ ዲፋይን ዝገብር ላብ ልብል ነገረይ ክመፅእ ታይ ማለት እዩ እዚ ዘለናሉ ኩነታት ዝርክብና ስንጊጢራዊ እዩ ፓራዶክሲካል እዩ ብሓደ ጎኒ ተኣሳሲርካ ኢኻ ብካሊእ መልክዑ ተፈላለኻ ኢኻ ተፈላለኻ ለይ ተፈላለኻን
ግንድማ በሐደ ሆይንካ ደማ ተጣፋይካ ስለዚህ ካብዚ ንወጾሉ እድል ታይ ኮን ይብል አብዚ ሆይንካ ዲፋይን ለምግባር ሐደ እዚ ኢንታንግልመንት ወይ ደማ ተጽንተታዊ ባይታ ከም እድል ሙሳድ ንፈሊና ስለምን ታይ ጀኖሳይድ ወይ ማጽንተት ታዩቲ ናይ ሐለዋታዊ ወይ ደማ ቫይታል ወይ አገዳሲ ጥቅምና ታይ ሐምል ሆነ ንጽር አቢሉ ስለለቅመጠና አብ ድህረ ጽንተት መዋና አብ ውስንነት ጂኦፖለቲካው ውስንነት መንባርና ከም ዕድል ክንጥቀመሉ ንኸሊና ካልአይ ድማ ከም ብድሆውን ክንርዮ ንኸሊና ስለምንታይ ብደንብ ነጽርና ቶም ጂኦፖለቲካው ንጽረት ወሲድናስ ስትራቴጂ ክንፈሊ ክንሓብር ክንሰምር ንኽእለሉ ኣቕምና ድማ እቲ ጽንተት ስለልዳኸመና ብካሊእ መልክዑ ድማ ከም ፈተና ክውሰድ እዩ ስለዚ ኣብዚ መንጎ ኮይና ኢና ብዛዕባ ብሔራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ከውዕኩም ደለኹ ሶሪ እሞ ብሔራዊ ረብሓ ታ ኢና ክንብል ተኮይና ሰለስተ ዓይነት ኣጋእታእሽምታት ኣለዉ ፍረጃታት ኣለዉ ኣብቲ ናይ ሳይንቲፊክ ኮሚኒቲ ተቀዳማይ ብሲግኒፊካንስ እዩ ብሲግኒፊካንስ ወይ ድማ ብረብሓ ሓደ ቀዳማይ ካልኣይ ድማ ሰከንደሪ ወይ ድማ ብካልኣይ ደረጃ ዝበሃሉ ኣለዉ ብካሊእ መልክዑ ድማ ብሲግኒፊካንት ተተርእዩ ወይ ብረብሓ ተተርእዩ ሓለዋታዊ ረብሓ ዝበሃል ኣሎ ወይ ድማ ሰርቫይቫል ኢንትረስት ዝበሃል ኣገዳሲ ረብሓ ዝበሃል ኣሎ ወይ ድማ ቫይታል ኢንትረስት ዝበሃል ካብኡ ድማ ኣውራ ዓበይቲ ንብሎም ሜጀር ኢንትረስት ዘለዉ ራብዓይ ድማ ፐሪፌሪያል ወይ ድማ ጎድናዊ ረብሓታት ዝበሃሉ እኒአው በዚኦም ደረጃ ክፍለ ይኽእል እዩ ብካሊእ መልክዑ ድማ ብተለዋዋጥነት ባህርኡ ተወሲድና ብፐርማነንሲና ዳይናሚዝም እንድሕርእናዮ ድማ ክልተ ዓይነት ረብሓታት ኣለዉ ሓደ ቀዋመሎ ካልኣይ ድማ ተለዋወጠ ኣሎ ቲሳልሳይ ብኣግባብነት ወይ ድማ ብሪሌቫንስ ተወሲድና ሓደ ሓደ ረብሓታትና ሓፈሻዊ ይኮኑ እዮም ገሊኦም ድማ እንታይ ክኾኑ ይኽእሉ ስፐሲፊክ ወይ ድማ ፍሉይ ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ በዞም መዳያት መሰረት ገይረ እየ ክሪኦ ልደሊ እንታይ ማለት እዩ ሓለዋታዊ ረብሓ ተበልና ሓለዋታዊ ረብሓ ብዝኾነ መገዲ ልውጊ ዘይተቐርቦ ዘይትዋገየሉ ናይ ህዝብኻ ኣካላዊ ስነ ኣእምራዊ ባህላዊ ፖለቲካዊ ሃለዋትካን ቀፃልነትካን ለው ሕሱልካ ረብሓታት እዮም ኣብዚኦም ልዋገይ ህዝቢ ሞት ኣብ ባዕሉ ዝፈረደ ህዝቢ እዩ ስለዚ ኣብዞም ሃለዋታዊ ጉዳያት ድግማ ቤዚክ ስለ ዝኾኑ ካልኦት ህዝብታት እውን ምሳኻሲ ንዋገይ የይብሉካ እዩ ስለምንታይ ካብ ሞት ፈሪሕካ ስላምንታይ ዲካ ትኸድ ሞት ፈሪሑ ኣብ ገደል ዝፀድፍ ተሃሊ እዩ እሱ ፋታሊስቲክ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ሰርቫይቫል ዝኾኑ ኢሹታት ኩሎም ህዝብታት ታዮም ዝገብሩ ኮኦፐሬቲቭ ኢንጌጅመንት እዮም ዝመርፁ ስለዚ ናይ ሃለዋታዊ ንብሎም ጉዳያት እዚኦም እዮም ንሓላታእሽን ክመፅ እየ ተኻልኣይ እቲ ቫይታል ወይ ድማ ኣገዳሲ ንብሎም ነቲ ሃለዋታዊ ድሌትናን ረብሓናን ደገፍቲ ኮይኖም ቁልፊ ዓንድታት ኮይኖም ዝጠቕሙ እሞ ግን ድማ ንሕና እውን ዘይንዋገየሎም ጉዳያት ኮይኖም ቦኽ እዩ ተራብዓቲ ሳልሳይ ድማ ሜጀር ንብሎም ካብ ኣሉታዊ ወፂኻስ ኣብነት ኣወንታዊ ነፃነት ኣወንታዊ ሰላም ልምዓት ፕሮስፐሪቲ ዝሰፍሐ ናይ ደቂ ሰባት ታሕጓስን ዕድልን ኣብ ምስፋሕ ዝጠቕሙ ረብሓታት ለምፅኡልካ ግን ድማ ክትዋገየሎም ንትኽእል ኢኮኖምያዊ ፖለቲካዊ ርእዮተ ዓለማዊ ዝምድናዊ ዲፕሎማስያዊ ውራያት ዝሓዘ እዩ ተራብዓይ ፐሪፌራል ኢልና ንብሎ ድማ ጎድናዊ ንብሎ እንታይ እዩ ለህዝቢ ከዚ እውን ጠቃሚ እዩ ግን ድማ ከም ባህሊ ቱሪዝም ስፖርት ወይ ካልኦት ዝምድናታት ገብረሎም ግን ምስ ሃለዋትካ ዘይራኸቡ ተሓልዮም ፅቡቅ ዘኸልዑካ ጉዳያት እዮም እሞ በዚ መንፅር ሃለዋታዊ ከመይ እዮም ዝፀሩ እዞም ከይድታት ኢልና ንድሕር ርኢና ኣንተ ከምዝበልኩኩም ኩሎ መድያዊ ክኾን ይህዎ ህዝቢ መራሕነት ወታደራዊ ናይ ፀጥታ ኣካላት እዚኦም ኩሉ ብለሳተፈ መገዲ ክንፀር እዩ ንግብኦ ግን ከዚ ኣነ ክትንትኖ ተኮይነ እዚ ከቅርብ ተኮይነ ብዛዕባ ረብሓታት ትግራይ ብምንታይ መንፅር እየ ክሪኦ ሓደ ሃለዋታዊ ረብሓታትና እዚኦም ኢለ ንምድንጋር ድፍረት እኳ ክህልወኒ ለገደኒ ዋላ እተኾነ ግን ብምንታይ እየ ከነፅሮ ሓደ እንታይ ዓይነት ሓደጋታት ስለለዉ እዮም ሃለዋት ኮይኖም እንታይ ዓይነት ስጋኣታት እንታይ ዓይነት ተጋላፅነት ኣለዉ ብልብል ከቕምጦም ይደሊ እየ እቲ ሓደ ናይ ሃለዋታዊ ጉዳይ ምስ ሰላም ፀጥታ ድሕንነት ህዝቢ ትግራይ ተደሓሓዘ ግዛእታዊ ሓድነት መሰል ዓርሰ ውሳነ ዓርሰ ምሕደራ ፍትሕን ህንፀት ዲሞክራሲን እዚኦም ናይ ትግራይ ሃለዋታዊ ጉዳያት እዮም ምክንያቱም ትግራይ ዋላ እኳ
بكلل درجة تكلل وانت خورمي اتحلي التشكم تو بوليتيكاو عقمي بوليتيكاو باهجن دليتن كن كم حاجريو سلازي على حدا ليت عرنا بجزعات بحدا عينت بوليتيكاو تحاسب هجن صحة اللي مرة هزبي فحفا حيلو نايم بتان عدلو كاو قدم كاب تاريخ ونري نايو إنا زيوم ناي حلوات هاي قدات ايوم او نتز فتحن هنس الديموقراطين تاي لمن تاي حميلو تامو يو هنده ديموقراسي ليبل هنزتاس ينورون ديوم اوتور تاريان خوين خامن باريكا عنديو كن بين لخيل لتقراي حلوات هاوي لغورو مخنياتوم حق انيا حبر سلفاوي نا أساتا فايل هنا. political system ده اللي فاتنا تجارو كوشنا بالله على contradiction عسل عسنا توالينا كنت في سلنا خيل. خالي تجارو سلوان فتر تخوينا بناء حسابنا لأننا بي كاو خالو تبصات سفلي حفتي وتدرو عمي وخالو بلش أساتك هلونا أي خيلن. قدمون بوتدرو عمي لا بيتبع. كن سبكم لخالنا لو السوق وصلنا لخيل نتملي تاريخ الجيف لغل بوليتيكات حاسبان خانيتن بتزمن سلال المرن نعيم سلازي لحشا ديمقراطي لحشا نسعنت لحشا حقافينت إذي ديمقراطي هاو بلج أحيزنا تخيدنا ترحينا مستا إيتيب كان نبر قواتا خوي ناس لحد سير جزي لتان نبر الله جزي تقرأيون لمقولات ديمقراطي خوانس وانا روح أحسل لخونا بخالي ملكو عالم لخم درق فتحي رتعي تحتاتنت كحسان دلئينا السنو خون تخوينا أوشتنا تحتاتنت فتحي معرنت خبر لك كسب لنا الرجاجس كسبات مخانا العالم كنا الرجاجس يقبع دبلوماسية وعمهون كهلي الناس للغل بخالي ملكو سبق وتواو معوالة ناي ديمقراسي ما قد سألت أمبي ديمقراسي بيكون من المجلس أيقوني ديمقراطي تكون تلها أمرها لنا خانس أنتها أمها سنرجك بلقونا نهار وسخ بلقونا مجد سلالة أمره لمعات من سقاي ترفي بس قلنا من سقاي ترفي سلزي كلم وسلالة لنا بلا عبيد ما قد دايس انسات لخونا هزنا تماريسو بناي وشت قوي بناي وشت قوي ملكي عفنا رقصان بز بزان كنبر سلالي بلو زابت قول سلال لخونا ازي قوم وسن تيقور قوم بخالي ملكو حالوان مملاسن تمزابلتنان تمزابلتنا ساو قوي خوروم حاليو ناي مملاس قد داي ازي قول ناي حالوات قد داي ايو تخفيلا تقرميما تقد دا تقراي ابزك زيزي ندحت ولا رخوينا هم تعب دي سوالف تكبرتي عب دي سوالف هاي اليوم جيروم كل تا تجارم وعجميروم سلسة تجارم وعجميروم أربعة تا بالس أن براد جميروم دحارة تجرواي باري الخيو أبواني الخيو أتي الخيو ولا بيل الخيوس منهم إن كنت سكين شالهم بكون ريوم زوم سلعتنا دحارة مليون لتجارة في أموا سلزي معرب تجرواي دورا يا دوس اللهم تروح الكايز أبزي أن نواجه تخوينا نواجه تخوينا ملي خاطقرايي سي قرامي مخاطو سرخايا ان كونسيكوينشال يولن نغير سلمس ازيون غديتا يو بخالي ملكو حالوان مملاس حادغتات ناون كم سيرفايفال ايشو يلوري او ويدما ابنا جينوسايد ستدي تاي بلوو ايكونوكلازم يبحال ايكونوكلازم مالت ناي قدوسان حادغتات سئلات ويمنامن قدوسان نوايات توسدوم مصحاف خاطبلوم دحاره كاب تاريخ تاريخوم تونو نومو تومسبات هلو زي هلو أكونو تقوروم قال أي جنوسايد سلل خونا زيون تعيشمو بخالي ملكو تحطات النات فتحي كحسان حويتن قدايات انسات لخونو زيون وانا فندامنتال ناي سربايبال إيش إيو زي قن كامن تاي جمر تبلنا زي بيتاو فتحي زي بيتاو رتحي تحطات النات حاكي موسى اركي او وشتنا تليك قايدنا وشتل وشتنا عمرتي شاكوانتي عفنتي تنت مالكواس تدفيرن تبجوانا عديتاتنا تمليسن كدفر على القبر محمر سب تفتر الله تقرأي عالم تالإلاس بهجن دليسن فتحي كافتهم جنوس هاي فتسن تنان كالعالم كتركب يتخدس لازي زيادة الليون بهالي ملكو دحرقوينا تهدسو داقم هنسات لمعات مرقاس دماء قديت قديت هايب لنا بخناتهم كنحول لنا بأمرو كنحولنا بقطبا كنحول لنا كاو كلهم انت لمسهم ترحلي هنا زي كافنا يبقى دحورة حاسبة كابنا يبقى لنا دحور ورشة مش خالو تزيسات لا نزاسر ناسي أحسن إحنا كوبيتر أو فينا إلا نمكو حلو جنخ خالو أنت تقوى قد إحنا نالي خالة ورشانا كأول كن حاوة لنا أمو زي أمو دبرت خوينا تا أيوم توم حادقاتا تنمت لنا ناي ريسك أساسمنت حادة سلاحتات أنت تقد سلالو كالي political distraction تفلسين ويأب تقرأي political عونة عنوات أنت تسبت راح يخوي اللي تفلسين political وقني خالت حاسبها ناي عبيت أن فتخون يخن شو أيو سلزي بوليتيكا وعنوت حدا عدا حدا غايو محبرة وموت سوشيال ديز تفوتي رول الله تم سبات محبرة وموت تفوتي رول الله زي تقرأواي لخونو تحسبات قبرتات يهد سامو الله إذ سوشيال ديز دم ما كافتس انت تتقف أهزوي بسالة حتى موت
كودا منتنا كشرشر عبر خون أوان رحت بالتلنات زي تجارو خوينا نجنيلو لمسر حدا قال له زي بيت خو عمس انقبلن بوزي حلو سدات من برسات من أسين نارمو دهق مقدائن تبجوتنا تن سكريفايس غيرن لعنا لو حزانا لو حسانا نهاتن قدائن الموز إزي حدا قايو حالي هاي سقارات خني هنا تبلنا حدا دقاو تواسقطات إرترا إثيوبيا حدام حرا عفار حالو تون زوم دقاو تواسقطات سقاراتنا أيوم تريسي يوم جن خاب تعم بالحزن مقدي أيكونن دو لنا إرترا أيكونن دو عدم حرا إثيوبيا للنا ركب أمو خرم بتي إنتانجلمنت بتي متأنق أيلو خونة تسمرو وشتي تحنقنا على لنا الأوان كحسب أوشنا قاس كن كتعاسي خالنا سلزي بيرا وربحنا زي أم عين حرقة تلو بخالي ملكو محدران بوليتيكا وقربلا وشنا تجري كم تجري بتنتن كبلنا هم لخل أنا كابوز حد مردعات يرد أيبوز حسونا وإيلو رد الله إيماجن نحرد أم عرب تجري بأوانو سعد للو مجدي تلا أتيو اليوم حد حدا تمزاب تايلو من مسلكو تدلينا كو أربعة مارس هناك شامو عليهم خبيوهم تدلينا مس إرترا تدلينا مس السودان تدلينا مس أمحارة تدلينا بيننا تجري هم تجري أصلنا ما كرانا ليه تحسب تقولنا إذا يقولوا كان حسب نخلينا اللي بنجر موسى قال له إذا لارئي الدكس مريحنا إذا لارئي الدكس مهورن ما حبر سوا أكلن دحرت هاي حالتنا كشكم هم دخل أي فتنة إذا يوم سجال هذا اللونا بهالي ملكو تي بوليتيكا وديسكالة ما حبر أو خبرتنا مرخصهم لما تاي سجال قال له عرس خلا مثله سلفي هيد كلا تجارد ما كل شعر عايش مني بالكل شعر نزارب مقابل لنا زي أكو أكن على لين خل ما راح فينا أكو أكن استحقل لين خل جزينا أكو خي لين سيف لين الرموم جا لما الخيو الجاجة مراحي ويب على هفتي ويو تدرو مراحي اللي حس خان دقنا تقويت خان دقنا أنا تقرأ أي الخام النجار محفر يو الخلام مخاد لابس سلفيتي خير له زي لما عبلت خير دمها حد حد كوينات كم تسوني خليه عرسنا ونكن بالع نخينا سلزي زي أم سجاتات أو جمد لأتوا من الصار بهراوي بهك تجري كم حلوات هوي كر إني وبخالي ملقو تقال عنا تقال عنا تنا هم تاعي تقولنا هذا وش الديمقراطية بلنا وحشي واحد وش الديمقراطية أو كله أبيت السب أم حبر السب أو جلة أم مسرابيت أو تقام تود بقى كله ديمقراطية وتحسوا للو لوحلو المنيو لخالي ونلبيو واحد ديمقراطية تقال عي جبرنا سنة ديمقراطية وحدنت حدنت حدنت نبلن بي أبنا سيرفايفال إنستينكت كم أنيمالنا حدن نكون وجد مستلو حدن نكون السوق هو تايريو موتو كو نا أنيمال إنستينكت كو يلو كل حدن الجورو ولا خلوتون عذابون حتى يلو مس بعضهم حدن يخور يوم أفتي معبالة أفتي حساب المسؤول أفتي لحشة بيتا حدنة يبلنا سنة ديمقراطية وحدنت عندنا هرم ما بنسرة تمزرة يخوني حدنتنا حدا موسيس حدا مرح موسيس حنتك ألف تزارب وديون موس ودرايا خويني الرؤيو حوس ودشرا خويني الرؤيو حدا ودسم بلا فح فح تبل مو خلاش حد عمتات أبوتاتنا لحنوصلنا حدنة بنشتن نجارات الفرصة اللي مخنياتهم اللي متعيو نسرة يلن ديمقراطية وحدنة يلن كم تقول هو سنة بوليتيكا ونسرة أرى ديمقراطية وين أمرارا أمرارا الناس هم جن الناس خذ ما مسنا مبلع بلع لين أتى ممناي زيوم كلاتهم دما كم تعيش ملا خوني مست زيوم تقال عي جبرنا عوش تقال سرق لتشرب تحليو تنايد الجس على أون لو قبل يو دكان موج إلنا فسكا بخالي ملكو تكالاوي ساعة دس كيلو لو بخالي ملكو حزبه داو بتاعن محاورات ساعات فو حزبي لي مهلاو حزب قاتل إلوس خي قري خي جسس بمنتاي بمنتاي حالفو تم بوليتيكا ودباتون لخد علو محاور تلولو تحت واي محاور بزيك حدا ودبسي خالي تقراوي ليت قاموا له خوين تنو دباتون نايو على المحاور يبلن عقمون يبلن زيوم زيوم كلهم تاي امسيوم نيو تا ساتحتي غيرو منالو سلازي بزوم تقال عنتنا بموغاد كنوغلو من خينا زوم تقال عنت توم سغاتاتنا بمنكاي توم حادغاتاتنا بمقوزصار توم حلاواتاوي باهغي حزب تگراي كنراغس نخللو ايو لبل حساب نيني تخال اي اقدس سرب حاتاتنا خاتا ايوم حدا ناي سغكر زمن سرعات محدرا لوطن سغغرن يدلينا اذا خزللو ناي سغغر غزي منغستي تقوصيول توهاو تكبار طرح لغبر غيرنا تحاسيونا يو اسو اغداس عايش ما يكون مخنياتوم توم سيرفايفال انترسنا ندحدا كمالو خوينوم ابزا سغغر غزي كسرحو للوم حاره تايو لا حقنيا حبر سلفاوي اساتافي برولاريس بيبلز ديموكراسي لسغاغرو عند خرنعات
መሰረታት ክነቅምጥ ንኽእለሉ ግዜ እዩ ንኩሎም መራሕትና ዲሞክራሲ ክነምህረሎም ክነለማምሮም ንግበአና ግዜ እዩ ዝሓደ ውራ እዩ ብካሊእ መልክዑ ውሕስነት ምግቢ መፍራያዊ ኢንዳስትሪ ንግድን ንሐይለሉ እውን ከዚ እዩ ኣብዛ ግዜ እዚኣ ንድሕር ለይ ሞኪርና ታ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ታይ ትኾን ህምለላ ትርእዎ ኣለኹም እሞ ኸ ካፍታ ዝደኸመት ኢትዮጵያ ድማ ኣፍታ ሓያል ዛዕዛዕታ ዝፈሰላ ኮርነር ኢና እኒአና ካፍታ ዝሓመቐት ሳፍታ ኣዝያ ዝሓመቐት ኣብኣ ኮይንና ምስ ኢትዮጵያ ንፅምበር ዘለና ታ ኢኮታ ኮይንና ኢና ንኽእል ፖለቲካና ደስ ኪሉ ኢኮኖሚና ደኺሙ ስለዚ ብኩሉ ነገር ደኺምና ናብ ኢትዮጵያ ንፅምበር እንተኮይንና ዝቐፃለ 50 ዓመታት ባርነትና ውሑስ ኢና ንገብሮ ኣለና እዚ ከይኹን ኣብዘን ውራያት እውን ክንሰርሕ ይግባእ ሕውየት ከባብን ተሃድሶ ሕውየት ከባብና ምስ ሕውየትን እግሪ ምትካልን ተጋደልትናን ህዝብናን እውን ብደንቢ ክነቀላጥፎን ክንሰርሐሉን ይግባእ ኣብዚ ዶክተር ኣልጋ ንሸላ ዝገርም ፕሮጀክት ኣለዋ ቴራ ፕሮጀክት ዝበሃል እቶም ጀጋኑና እንድሕር ድኣ እግሪ ትኺልናዮም ሓዲስናዮም ልዕሊ 300,000 መንእሰይ ሃፍታም ወለዶ ጌይርካ ማለት እኮ ካብ 300,000 ወተሃደራት ዕጢቕካ ተዝምተሉ ብ300,000 ሃፍታም ነጋዶ ተጋሩ እኮ ምስ ኩሎም ህዝብታት ክንተኣሃሰር ንኽእል ኢና ናይ ካልኦት ህዝብታት ረብሓ ምስ ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ይልቆም እሞ ትግራይ ትንከተላ ልኹራ ኣምሓረታይ ዓፋረታይ ኦሮሞታይ ክህልው ንገብረሉ ዕድል ክህሊ ይኽእል ስለዚ ጀጋኑና እውን ነኽብር ውሕስ ኢኮኖሚ ክንሃንፅ ንኽእል ህንፀት ሓይልታት ፀጥታን ሕጊ መኽበርትን እውን ኣብዚ ብደንቢ ክንሰርሐሉ ዝግባእ ኣገዳሲ ጉዳይ እዩ ብዛዕባ ፀጥታ ኣነ ተምሃራ እየ ናይ ፒሲኤን ሰኪሪቲ ተምሃራ እየ ትግራይ ምስ ለላቶ ወድዓዊ ናይ ፀጥታ ጠለምንበይ ብሃንደበት እከለ ዲዲኣር ስለዝበለ ይኹን ካይ ትገብሮ እንደጋ ድማ ዋላ ተዓዲ ብህጊ ቐንቢባ ኣሴራ ዋላ ተሓዘትና ደርጋ ቱቢ ሳምወይ ዝኾነ መካኒዝም ኣሎ ኣብዚ ከውዒ ደሊ ብሲቪልያን ኣንደር ሲቪልያን ኮንትሮል ኮይኑ ብሲቪልያን ማሓወር ኮንቨርት ገይርካዮ ግን ትግራይ ውሕስቲ ሓያል ውሽጣ ርግኣት ዘለዎ ኣምራራይ ውሽጣዊ ኣምራር ከይለዓል ደጋዊ ደፋሪ ከይመፅእ ብልገብር መገዲ ኦፕሬሽን ፈፃሚ ዲሞክራሲ ዝኾነ ኢንስቲትሽን ኦፍ ሰኪሪቲ ኤንድ ሎ ኢንፎርስመንት ክንፈፅር ይግባእ ኣብዛ ግዜ እዚኣ እዚ እውን ኣገዳሲ ምምላስ ሕገ መንግስታዊ መሰላትን ምስረታ ብህዝቢ ዝተመረፀ መንግስትን እውን የድል እዩ ኣቐዲሙ እውን ህዝቢ ትግራይ መሰሉ ህገ መንግስታዊ መሰሉ ዝተመንጠለ እዩ ተመንዘአ እዩ ነይሩ ከዚ ድማ ላዕሎ ኣሰብር ኮይኑ እዮ ስለዚ እቲ ሕገ መንግስታዊ መሰል ከም ተጋሩ ካብ ኢትዮጵያ ተመፅወቲ ንኾናሉ ብርኪ ስለዝበፃሕና ንኣብኣቶም ክንጥይቕ ተኮይንና ኣቐዲምና ታብ ኢድና ለላ ህገ መንግስታዊ መሰል ንህዝብና ክነዕውተሉ ይግባእ እዚ ንምግባር ድማ ህዝቢ ትግራይ ስልጣኑ ተመሊሱ ሪክሌም ክገብር ኣለዎ ከግነ ኣለዎ ህዝቢ ስልጣኑ ድሕር ለይረኺቡ ተመሊስና እንደገና ኣብ ዕንክሊል ንኣትወሉ እንደገና ድማ ኣብዛ ጓል መንገዲ እኳ ሓንቲ ደስ ዘይበለትኒ እዛ ጓል መንገዲ ዕንክሊል የኮነት ድሕር ከዚ ክኾን ንኽእል ሓንቲ ላብ ክብ እያ ትኾን እታ ካልአይቲ ድማ በቃ ምጥፋእ እያ ትኾን ስለዚ ናብ ፅንተት ስለ ዝመርሐና እዚ እውን ክሰርሕ ይግባእ ማሕበራዊ ግልጋሎታት ናብ ንብሩ ምምላስን ናብ ላዓለ ብራኸብ ውሳድን ኣብ ዝምለሱ ግዛኣታት ወድዓዊ ኩነታት ዝምጥን ምሕደራን ስርዓት ፀጥታን ምርግጋፅ እውን ኣድላይ እዩ ዞም ዝምለሱ ግዛኣታትና ኣብኡለሎ ህዝቢ ዝተፈላለየ ዓይነት ኮንትራዲክሽን ተፃብኦታት ምትፍናን ዘለዎ ድለቱ ብጣዕሚ ዝተፈለየ ኣዝዩ ዝተሓሰየ እዩ ስለዚ ምሕደራ ድሕረ ኩናት ፅንተት ምሕደራ ትግራይ ናይ ብሓቂ ክሰርሕ እንድሕር ኮይኑ እታ ኤክስፐሪመንታል ሆምና ኣብ እያ ናያቶም ጥቕሚ ድሌት ልምጥን ምሕደራ እውን ኣብኡ ክንሰርሕ ይግባእ ሕብረ ሰልፋዊ ኣሳታፊ መስርሕን ኣፈጣጥማ ውዕል ፕሪቶርያ እውን ብደንቢ ክቕመጥ እኒሄዎ ስብ ኢልካ ህወሓት ፈሪሙ እያ ህወሓት እያ ይፈፅሞ ወይ ግዜያዊ መንግስቲ ይኮነ ኩሉ ትግራዋይ ምክንያቱ እዚ ጉዳይ ብለይ ምፍፃሙ ደም ዝኸፍል ኩሉ ትግራዋይ እምበይ ህወሓት ዝበሃል ደም ዝኸፍል ኣካል ኮ የለን ግዜያዊ መንግስቲ ዝበሃል ደም ዝኸፍል ኣካል የለን ደቂ ምስኪናት ደቂ ድካ እዮም ዝኸፉ ስለዚ ኩሉ ትግራዋይ ዝተሳተፈሉ መስርሕ እውን እዚ ክንገብር ኣለና እሞታ እዮም እዚኦም ከይንሰርሕ ዝገብሩ ሓደጋታት ተልኩም ሓደ ፖለቲካዊ ወጥሪ ላብ ዓመፅ ክኸድ ዝኽእልና ፖለቲካዊ ወጥሪ ከባብያውነትን ተነፃልነት እውን ክመፅእ ይኽእል እዩ ይዘወይ ኣብዚ ሓፂር ግዜ ዝርአሉ ኣንተወል ነገርኩኩም ኣብ ምዕራብ ትግራይ 4 ኣማራፂ ዘለዎ ትግራዋይ ክፍጠር ዝኽኣለ እንታይ ማለት እዩ ኣዳም ሓራ ብታሕቲ ራያ ናተ ኢሉ ኣበለ ላወጣወጠ ላሃለወስ ራየታይ ክደፍእ ዝኽእል ሰብ ተመፅኡ እንታይ ንገብሮ ኣለና ማለት እዩ ራያ ንደቡብ ትግራይ ንኣምሓራ ንሸጦ ኣለና ማለት እዩ ቀስ ናበለ ንኤርትራ እውን ተመሓሳል ስለዚ ሓደጋ ተነፃልነት እውን ከይመፅእ ዘይተቀየደ ሓይሊ ፀጥታ እውን ብሕጊ እርኑብ ዘይኮነሉ ኩነታት ሓደጋ ከምፅእ ይኽእል እዩ ኣብዚ ውሽጢ እናሃልና ድማ ናይ ፌደራል መንግስቲ ማሽነሽንስ ብጥንቃቐ ብስልቲ ብውነ ተወዲቡ ዝሰርሐሎ ሸርሕታት ንሳቶም እውን ሓደጋታት እዮም ብካሊእ መልክዑ እቲ ዋላ ኣብ ዲሞክራሲ ኣይኹን ኣብ ንፅረት መሰረት ኣይግበር እቲ ልምሰት ሓድነትና እውን
تلمسات حد نتاون حد جاي مسأله تعيوم توم سقاطات حد سقاط كينات هد مليخة نام ملك متاو زبها زه هذا الله أكيد تخيلنا ملينا 100% under ملكي of أبي أحمد كان أتنقل الله حد سقاط الله جزاتهوي حد نت مليهم دجنا تحصل على متاعنا ملي خناي مبتان حرقاون كيف التاريخ اليوم وتحدراوي متتاو بروابطن وشتاوي رزمن بخالي ملكو ازي كل تفتر تلرما تنيتن حمامن اتش اي في ايدز لاب تاخو بس يحلو لا بانديميك ليفل يوصل يحلو تقاصرنا يوم نور حمامات خزي كان بحدش تلزيلو ملو سلازي ابزي حتى خطو خلاتي تجراي من يام ما حكمنا وي مدحانيته وي مغرب كقرب تنيتن حمامن دما لو اسا حركة خوينو كتفقنا يا خلص لذي زيوم سجالات يوم فقال عن ندخل زي لما سمحور زيوم انجستي هزبي زي ما قاقل قرولاو ودبه حوحات هزباوي سلطان نابل سفلانيو عقالات مبتانو حباراون قزاقية تبكال لزبن كتن زي ما هلاو هزبي امنتو مدخامو هزبي بفلاي او ودبن عم انجستي محورم مالت تاو حادسي عب قشنا عب شخنان عم مرحتنان أفتي في دالو يجزي قاس أملت نيرك أي زي أسبوعي تاعي جور واي لاول يوم أفتي في دال إيوان قاس لهر وان يوم خزجن الكلاس زي أي جبراي إلها 100% تخون اللو هذا بوليتيكي هذا مراحي لي مهل لاو أي لبتخ نايم ليا على سن مس اللامن ممسعو زي أمس أجمعت نار ما إهن مهين كنفل كداني النالخل ما أخلاي ما أخلاي زد مسن زشم قلنا أكل قا لي بلنا سلام إنتاي زي تقول لكم كريستوسن الله نقص متعرق أي هو يوم وزيهم سك تعرقوه أي قالوا سلزي تعالى نكون لنا زيهم عبيه تعالى عنا يوم سلزي زوم تعالى عنا تأوجينا سقاطنا نكينا ثم حرقاتنا تقاصرنا بحرقاتنا كنا عود نخلينا تي سالساي عبيتي ربحات يوم كم تعنتوا يقولوا له ثم عبيت ربحات نتوم حلوات هون أقدستن ربحات زنتقراي لدقفو سكافورد لغورو لطاقمو ايوم عبزي اوم كنت تايت تاين قبر نخيل انك هابايلنا اوشتران مستوم خالوت هزبتاتون مسي تيبيا مسي ارترا مسي عدام هارا مس خالوت بوليتيكا وحايلتات اوون اووكي كنقتوه من نخيل قل لحالوات هاون اقداسي رفتات دقفتي لهونو ورايات ايوم حدا ورايتا ايو مسي تيبيا زنس انحلو اقباب نتصور مقباري مسيتي بيان احنا نملسلون نملس تايل تلنا تاي خوين اينا ناتي بخطبا تاي خوين ناتي بتمرتي تاي خوين ناتي بتكنولوجي تاي خوين ببزفرو سلامن تاي تگراي نمسنات تواهيروم تفلاليو حقتات نمبتات مبرعتات بوليسات اوصي عياز عدي سلازي كن حوستلنا بتوما فسادنا محاول سنتت خوينو من نور حقتات تقبلنا ناتي ازي نصيرنا ناي مخاد گداي سلازي ابزي بوليتيكا وگبي يلينا بوليتيكا ايكونوميا وحرياتنا بدن بمتعامل فليخة مستوم مسيتيبيا نسان حلوم لوجيكاتن عقباباتن اتعامها مخاري لينا لم اتحتقرصن قطواوي مسقوامن بتعامير لينا مخنياتهم حالواتنا دحلتن كنو حصو تقوينا ايكونامي سبويو يحق زكا ايو لم اتمون لبلس ايه بكا معبالة موسيو رمال بلس ايه عبزيكو دايوون كنو واغن خيلينا بزعبا انفستمنت نو واغن خيلينا بزعبا ايكونامي بوليسي نو واغن خيلينا بزعبا ايديولوجيكال تشويز ان اورينتيشن كنو واغن خيلينا كما حدا حدا سمات لولو سويلهم بحنتي حسب حدا غزي حدا سوايس عند افار لهالو درغي يوم نيرومي سبانا كاو كلشا ناي هو ديك بوليسي لا مورس درغي يوم سوو دحاره وا غاش محمد تاير اخوين خايليو تاخوينها ناي هو ديك سلسه متكلات نغير كانديه سلام لم عاد ديمقراسي زين لا خلاص بس يمشكر كاركو اليو اتاوديلني نونو يفلت خايكو ادمي لفلتت بصحتلوس لفولت خونا يمجمرا فلتت يسفان درغن سلل نبرا سو يو كاو افي لي وص لي لي طفي لو سلازي ابل خونا وان حانتي ايديولوجي تمهيروم سافريطوم كشاو خزي لمموص وان يهو نو ازي اب ربحان حلوات نزل تگراي تايم غواريو مقماري سلازي از خونا يولو ينوا غيلو ايديولوجي ايكونوميك فلسفنا بوليتيكاو ممرح ايهلول ابزيو غدايات كنري نخل مسفحفح محبراو غرغالوت ختما هنصان مگو ازيان كوميونيكيشن لموس بزيومون يطقمون ايوم يطقمون ايوم ابزيو غدايات مسرح نخل بخالي ملكو دما مهبان ركبنا زمدنا المسوربابتنا بخالي ملكو مقيار مسيتيبيا زلنا ركبن زمدنا فاتن اب حدا حدا غدايات كقيرو الهولو تواغينا وون خلقيروم لغبا ركبات كلو يخلو كرمه وينات كوفا ديستغراي تواهيلو شاو
بناتنا تكال لزجاجنا ينيرو مس ممهري عركي دكتور موسى رفاينا تايلنا نيو ديل يتلينا مس إثيوبيا حدث كيدان يتلينا إلا نيران بأوس عدلهم ريتنا أيو هذا خد هاي جبر نخ ليفل السمور إنا كان تعاري جبا عالم لخاوزم تناخد ممعوال محيال وسان النت حزبن كل ما داوي معرنت صوتها هيمانوت مدب بوليتيكاوي حرياتاتن سلف ذاتن هون زيون كنا رياجسي دبا ولا فسرن ديمقراسي بحاسة في التاريخ اللي نيو جن غتاي نجبر زيوم عقد دست قدات يوم أحد برها ناي حلوات قدات يوم أبخلا من قدما زيوم محيار إمبارم قبار إكسبان بقار دما عقد داسي خويني مسا بخالي بركو حفتها مورد مفتارون عقد داس وراينا يوم تا يوم توم حد قاتاتنا تبلنا حد زبيت هاوي محاور ملكن مزمزان تحر حد قاي كاور ما ليكوارس زي دكس دقاو تزعبوه هيو تايوم توم سقاتات زيوم مئلاي ناي حالواتو مالت توم حادقاتات مئلاي سي حالواتو هم لتفوق اللو غيرو لملخد قريت كامرا حنت يتفوتير للو عبنت حادا ناي حالوات قداي تايلنا ويا قداس قداي تايلنا ديموكراسي لنا ديموكراسي ويدما لوت او يسققر مالسي لانا كتفان ايو ايو لحسب ماري حنت ودابا للو مخانو زي اوي سقات ايو مالت هاي مالت ديو مدحانة موسادسي هذا الحماسس مدحية موساد يدلي أيو تبي تلا خس واي مدحية موساد ما كتف أني تايلها اتحمام سخات خون الله ما ندفع أيو am I speaking logic سلزي إذا حدث قاسي تساعد أهنت زبيت هاوي ملكي مسياف بخالي ملكو تم حما متروار لسياف النار ما أمبل لي بحالي وياناي هزبي ربري بو أيو مربرا صغير دكيس إنتم سوي لك شلون هذا غور لبحال هذا تيوريت شانل لو وين دو بيبل ريبل لو حزب ما عزي بالع مصي زير شنو هذا فورمولا الا لازم عزي عمص كم تقراوي اللي بالله خرف حونات لو الحزب كن ما عمص انا يرو انا لغور ما من هو نيرا حزب لعمص ما كم حزب تقراي تكون تولو يمور هو نيرا كن ربريو ايو ازي وين تفاطحنت وسيخلو امبي لدنغصو حزب محلوه برخونه مجدي هو دولو تودب حيل محلوه أبزل أتنا يوم لي أتنا بخالي ملكو مسحمة من اللي مارن كتور دين الزازة أخلو زفر سلعة صافحة مس ملكن بزبزان عمران سركن حالواتو زلو قومة ليهكن نقادين تفلالي أكترن مبزاحو قعزينان باللعن كم نور لخونا ممساعو سأرى ديموكراسي هوينت كالس زلت عايشة ودبات سأرى ديموكراسي هوي محنوقو كم مغنيات غيرن دمبا تأثيرن كوفيدن سؤال متن ماتن ويا ودبات تفتر على من تأيو سأرى ديموكراسي هنا تأثير التفتر أيو وعلى من تأيو تكالة تأثير الحيرس حق أن ديو بحد ملكو قنت هاي بلاها the very reason which they are established for يتأغسى ماوا سأرى ديموكراسي بوزي حنا هاي بلاها زيون لمسات سلال لخونا بازي أم مغنياتنا تساعد أحنتنا وسي غلو سلزي عبيتي ورايتنا خيني خنبت لغورنا اللو زوم تسعد عندك نحرق أنيسنا نحرق أوجينا توم سجعتنا نحرق نكينا يوم توم حرقتنا نحرق قواسينا يوم زوم عبيت ورايتنا كنا عود مغلينا أمو لفت بودنا وربحه بزح ساعتين يوني خد سلر اللو كحالهم هو أمو إزي كن قبرت خوينا تعينا بمن تح عينة استراتيجية تاتن كيف تاتينا كن في السمونة اللي بل اللو تخلى أي نماط أيو زيهم قبل الناس هايهم توم كورفالي تاتنا كيف ناي ناشنال إنترس سال ساي إلمنت كورفالي تو ويدما وانا كل في خبر تاتنا أيهم خبر تات كنا نقص دلنا أينا زنو قلنا تهلنا لو على ونتن نت عن نتن وحسنا هزمنا قصر حدا شتو القبر قصر حدا نمبر وان أجندا قصر حدا سو قصر حدا قلت سو قصر سالس سو القبر ما تكلم أمنتن يدلينا بخالي مركو وشت أو حرنتن دقاؤنا سنتن وشت أو حرنت للرجاجز أو وشتنا حارة كنقول لنا مش دقد ما نسنت ل ل لقامت بوليتيكاوي منصر أنفتن وانفتن كلونا يجمع بخالي مركو ديمقراطية حونتن حرنتن حزبنا زيون خالي جزائر عشنا أيه لأنها كيف تحرت إن زبيتاوي زبيتاوي أركن مس حارود دقاؤن حياتهم زيون يلينا سوري مشي سعال جاسمية خالي ملكو زيرو تولرانس نملكي نملكي بعدو صمامة نملكي لبل ما وانا جزء ما تكلنا كهون يجبا نملكن قلانة
ملاخ للؤيو ملك لك نصيه فوي قبا جيلان لك نصيه فوي قبا ازي بسرو نابي هراوي مجلسنا اتغريت انا كوني هو حدا سبس ملك تفوتتلس اي زي تغراوي فون فون يلس كافتي ريد لاين تحت الاوردر كوني هو جيلان لس كم باريانت باريا ابسولوت بارنت ابي اسرائيل هذيك الزمن بارنت المرز غيرنا كنوسي قبا ازي ون حاله خبرنا ايو ابوتاتنا ون غور ون يروم يوم قدم خزي وحزق دعنا وحدنتنا زبيتاوي سمرتنا ازيون غزا اقول في خبرنا غوري قبا بخالي مرقو حقنيا مدبلتنيا حبر سلفاوي حقوا في ديمقراسي تغارون تغرايل كنحنس قبا بخالي مرقو عدوما تكالات كنودبي قبا زوم تكالاتنا بمتا يوم لندقو تبلنا توم تكالاتنا بلندقو بلخونا عينت ريوت عالماوي منصر ويدما قنيت ليخونسي زوم كساو خزي نولو من نبرنا ربحات ثلاثه بكل اللوم ربحات الساتهم بلدلدل باعتهم لندق تكالا هزنس تكالا تغراي كم حدا قلف قداي تيغبر يغبا بمداي استراتيجي ندحراو كي عود سلتولني مخنياتهم لازيهم كلهم مفصمس استراتيجي لنت الى انا عبيده مالتيو مخنياتهم عاد غنا نسرحو لنا حسو قداي يالو لولي كبلدلي سلل دامس خموني خبرتي حبل لي يغني لي